بسم الله الرحمن الرحيم. يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد ولعن أعداءهم من الجن والإنس من الأولين والآخرين. يا مدبر الأمور ويا بائس من في القبور ويا مجري القبور ويا ملينا الحديد لداود عليه السلام. ربنا افعل بنا ما أنت أهل ولا تفعل بنا ما نحن أهل. بحق محمد وآله الأطهار. يا من يكفي من كل شيء ولا يكفي منه شيء اكفني ما أحمني يا الله. نزيلك حيث مقتدى حجر قابي وزيفك حيث كنت من البلاد. يا صاحب العصر والزمان أدركني ولا تهلكني بحق أمك وجدتك فاطمة الزهراء. جناب سيدة طاهرة نامي نامي سارے سروار يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور القائم. الهي عظيم عبادت مقبول بانی مجلس میرے عزیز دی سعی و محنت انتظام و انسرام فرش اعظم بچھایا منظور و مقبول فرمایا. تکلیفاں مصیبتاں پریشانیاں مومنین و مومنات دیاں دور فرمایا. علی ولی اللہ پنڈوانا دی حفاظت فرمایا. سعادات و مومنین دی عزت و ناموس دی حفاظت فرمایا. الہی پر فتن دور ہے پر آشوب زمانہ ہے ساڑھے حادی پر حق امام قائم علیہ السلام دا جلدی ظہور. اگر تواڈا عقیدہ ہے جو مولا صاحب دے دے بیٹھے میرے مولا دی زیارت ایک سلام ہے کہ السلام علیکہ یا عین اللہ ناظرہ. میرا سلام ہوئے اللہ دی اس لیکھن والی اکھ دے اتے جنا پوری کائنات نو ایمیں دیتا بیٹھے کر آئے حتی یاد جمیں توڑے سامنے ہاتھ بھی ہتھے سائیں دیتا بیٹھے سائیں کونی نچھا بھی کہیں کہیں آکھے آوے تھے کئی چھپ کر تھے چھپ کر گئے مولا نہ آوے اپنے آمار ٹھیک کرو اپنی عبادات ٹھیک کرو. اصل کئی آمین نہیں آدھے جو نہ مونہ دے کرو تو ڈرے سچی گل آتا مہلت آئے اتنا تک سفارش کو نہیں چلتی نہ تو نظام توحید کو لاگو کرنا ہے ہوتا ہک روزے دے بدلے ہک رکھنا پوندہ آئی پھر کئی پورا مہینہ پی گئے ہو سے
جڑے باہر میں دی ظاہری حکومت ہو سی جڑا بندہ جان بوجھ کے چار روزے نہ رکھ سی پنجویں دی امام علیہ السلام کو پکڑوا کے چوک تے کھڑا کر کے قتل کر دے باہر میں آوے باہر آ گیا تو بیٹھے لوگوں چپ کر میں درویش میاں سیداں 45-47 سال ذکر پاک کریں دے ہو گئے لیکن آ گلاں دیاں میں تہ وچ گیا اگر مولا تظہور بکا کھڑے تو تہاڈی اور میری مدد میں کرو جی میں مار ماں آتا ہے میں بدعا مدد میں الہی وارث دا جلدی ظہور ساڑی سیرت ساڑی صورت ساڈا عمل ساڈا کردار بھی ایسا بنا جو مولا دے متھے لگ سکے الہی بیمار کربلا دا صدقہ تمام مریضان مومنین مومنات شفائے کلی عطا خصوصاً میرے عزیز ناصر پاسلو تک اور میرے بھائی سوکھری صاحب صحت و سلامتی عطا رب صلی علی محمد و آل محمد صلوات امام سامن زامن سلطان العرب والعجم میراٹھواں امام فرما رہے ہیں کہ اللہ دے دربار کسے بندے دا کوئی عمل اور عبادت اس ویلے تک قبول نہیں ہوتی جب تک اس دے عمل و عبادت اچ میرے دادے علی دی ولایت نہ ہو
دنیا تو ہر ٹرن والا شخص آخری ٹائم اپنی پیاری تو پیاری شے کو یاد کرے پیو کو ماں کو پوتر کو دھی کو پیراں کو حضرت امام حسین علیہ الصلوۃ والسلام دا علی دیا بابا بطول دی ماں اکبر دے پوتر عباس دے پیرا معصوما دی تھی شمرا دے دے میں بہت سبا رسول تے نامی ضرب ماریے آدھے میں لکھے حسین دے لگ حل دے حسین میں کو بدعا پر کریں بدعا نہیں ادوات میں سمجھے نانے کو بابے کو ماں کو بھرا کو پوتر کو دھی کو یاد پیا کریں این جملے دے اتے قاتل بھی ہو پہ تو تا رادار ہے غربت اور غیرت حسین دے اتے شمر دیا بندہ رو پی ہے آدھے میں کان لاواں ہکو وین کرے دا پی آوا ہجا ایک جملہ ہو کربلا تو گھن کے شام تک دوری بیتن ایک روایت 1600 میل دا سفر آئی ایک روایت 1400 میل دا سفر ایک روایت 36 شہر آئی ایک روایت 47 شہر جس موڑ تے جس چوک تے جس شہر جو گزری ہے کوئی شیعہ سنی دی کتاب اس نہیں دکھا سکتا بے بی بی آکھا ہوئے میں کو پانی دے ہو بی بی آکھا ہوئے میں کو کھانا دے ہو بی بی آکھا ہوئے میں کو آرام و سکون کی تے مکان دے ہو 1600 میل دے سفر اچ ہکو بین آئی واہ حجاب آئیو میرا پردہ دمشق تو پہلے شہر عیسائیاں دا جن دا نام ہے دیر راہب راہب عیسائی اس شہر دا سردار ہے عیسائیاں دا پیر تے مرشد ہے جن عید باہو قافلہ سادات تا آ کے وہ کرو عیسائیاں پیغام بھیجن عیسائیاں دو شہر سجاؤ مورا چوکاں تے لوگ جمع کرو میرے علاقے دے بھائیو بزرگو عزیزو تہاڈے سمجھاون واسطے ایک دفعہ میں جملہ آکھ سکاں وقت میں کوشش کرے سا میرے منہ چوں جملہ نہ نکلے بھول کے نکل ونجے تو معاف کرے ایک دفعہ آکھ سکاں تاکہ کچھ سمجھ آن عیسائیاں یزیدیاں تے شامیاں نوں آکھے کیوں شہر سجاؤں کیوں مونا چوکاں تے لوگ جمع کروں ظالم آدھے ساڑے باہیاں گزر بسم اللہ انہاں میں سارا سردار راہب جیتے ہیں سارا راہب کو نہ پوچھوں اسا شہر نہ سدے کٹھے تھی کہ راہب دے دروازے تے آئے تب پر باپ کی تھا نیند رہی جا گئے بہ رہے کیوں جمع ہوں شہر دے بامو شامی یزیدی آئے کھڑن وہ آدھر شہر سجاؤ مورا چوکاں تے لوگ جمع کرو کیوں وہ آدھر ساڑھے نمازیاں گزرنا اسے کہ ٹھہرو میں شامیاں دی تاریخ پڑھیے پہلا ہے والا جملہ جڑے دین ذہن مجلس سے حاضر ہیں وہ ہے کر کے میں انہاں دی تاریخ پڑھیے
ان جردين روپے شریفاں کو اور دوسرے گل میں ہن ستا پیا ہم میں عالم خواب وچ دیکھا ہے حضرت عیسیٰ دی پاگل تھی ہوئی ہے مانا میں دی خواب رلی ہوئی ہے داڑھی ہنجو نال پسی ہوئی ہے میرا موڈا ہلا کے میں کو جگایا نے تے میں کو راہ تے کو نذر یاد ہیں تیرے شہر دے بارو آخری نبی محمد دی تھی چادر کھڑی ماں پہلے پہلے سر دے نیڑے گئے ریش چ ریت تے خون حیران ہو گئے لہنے داؤد وچ قرآن دی تلاوت آتے زالمو ان کو کیوں مارے نے آدھے نہیں تو بڑا نمازی ہے آدھے میں نے یقین ہو گیا ہے یا نبی کو ماریا نے یا امام کو ماریا نے یہ کم یا نبی کر سکتا ہے یا امام اور معصوم کر سکتا ہے بیا ساتھ ایک ہے قعنہ البدر مروم و دا چور بھی دا چاند ہے ادھر اب جانے کس مجبوری دی وجہ تو یہ جا سونے جمان کو پیو میدان جنگ اندہ ہے بیا ساتھ ایک ہے گھوڑے دی گردے نال آدھے دے چہرے دے تیور دسے دن کہ کو لڑن دی اجازت نہیں ملی اکھا ودے بھی آسان ٹھس حیران تے پریشان چھ ماہ دا معصوم میں منہ چوں کھیر کل چوں خونے آدھے ہوں یقین ہو گیا جنگ نہیں سارے آؤ جنگ نہیں ہوئی ظلم ہوئے وہ ان کو مارے نہیں تھا مان و مائننگ سڑ ظالم آدھے نے عام بچہ نہیں اس نال جواب دیں دے تم سو شریف آؤ رائب نے سانگ پکڑی حکر مار کہہ دے یا ایو حتیف الرزی اندہ مانا بڑھ دے او ماں دا کھیر پیمر وارا منن تا تو کون ہے سان تو آوازے میں ذات دا سیدہ ماں عشمو کا نا کہی بھی میرا نا علی اسکر کعبے دا نا حسین ہاتھ بن کے آدھیں جتے اتنی مہربانی کی تھی ہک مہربانی ہو کر بے آئیے جرم کیڑے جرم چ مارے ہیں سونے لمبا لا کیا دے جرم کو نہیں ہک گھوٹ پانی لمبا میرے حصے دے موہا موہا مولا تو کئی باپ اس نہ روائے آدھے من دسو اللہ دے ناتے ਇਹ ਗਰੀਬਾਂ ਦੇ ਕਾਫਲੇ ਦਾ ਕੋਈ ਸਾਲਾਰ ਹੈ ਉਹਨਾਂ ਦਾ ਸਾਹਮਣੇ ਦੇਖ ਚਿੱਟੀ ਦਾੜੀ ਅੱਖਾਂ ਚੋਂ ਖੂਨ ਤੋਂ ਕੜੀਆਂ ਬੇੜੀਆਂ ਵਿੱਚ ਲਾਚਾਰ ਨਾਲ ਇੱਕ ਬੱਚਾ ਕੈਦ ਕੁਮਾਰ ਕਦਮ ਚਾ ਕੇ ਆਏ ਡਿੱਠੇ ਸਵਾ ਕਹਿਣ ਤੋ ਕੜੀਆਂ ਬੇੜੀਆਂ ਗਰਤੇ ਚੁੱਕੀ ਹੋਈ ਸਫੈਦ ਰੇਸ਼ ਅੱਖਾਂ ਚੋਂ ਖੂਨ ਨਾਲ ਬੱਚਾ ਕੈਦ آدھے ہی میں نا پوچھتا اچارن راہب اکر مار کیا دے ہو رت روان والا کہتی میرا سر
بدنی زنجیراں والا ہاتھ ہرا کے میرا امام دے رائے کو میرا بھی صدا آوازا دے قیدی کتھوں دا وسدا ہے مدینہ آوازا دے ذات غریبا دے سید آوازا دے نام غریبا دے نات علی روب سجا ¡Gracias!